بسم اللہ الرحمن الرحیم. نن براوی کلچر نا اسے خوراکل جوڑ کرنے گٹیون ارا پیشنا پاوالیک دادے باز شوکٹ کنیرا انم سیو کیرا کہ اوفتا وقتٹے دا کارم بریکتا دانا پن خوش جوشے خوش جوش ہمیں دے کے خولم تے کاٹ کیرا لارے تیرا بلا ٹین تے گودی کھر کیرا لارے تیرا گوڑا مو خوشا تو اوار لارے تیرا گوڑا مو خوشا واللہ بار رفیرا گوڑا مو نا غلہ کشیرا مو غلہ نسرا نسخلا گوڑا دافتے تینکے تخیرا گوڑا دا سال دا پاوالا تے اللیرا گوڑا دا دے جوڑ کیرا دا بڑا دا انتسر دا انت شاغستا انتسر اول نندا نوتے شاغانا مو خوش جوش نا نوتے ارانا ہی تے کریٹ کے خوشا تا مر لار تننگے خوشا یا مبار فرا مروڑن کشرا دا مو خوش جوش اچھا کچا خوشس مرک یا پکا خوشس ہمیں دے کشرا ارادم لابنا ٹیم مرک دا امو دے خوش جوش ہے امون کیرا بلوڑ والا گڑا آرے ارا خرن مین پارا تھا خر مین والا آرے وہ مچ خرن مرک امے ٹیمو دے کاٹ کیرا بلوڑ والا کریں گڑنا نامو نبینو میں بن فون کیا ما وہ مرک دا سنم خوش جوش نہیں تے کرنے گا ٹیم ٹھیک ہے صحیح دا خوش جوش نا نوتا سر ایشاغاٹ تا دا ٹی بورشانا او کم پا دیرٹی آوار کینا تا دا تیارو خوراک ہسی انو سمزو جوڑ مرک بسم اللہ الرحمن الرحیم اما نندو اڈوار کینا امر ننا پیشن ناک کیرا دا سا تو چمچا کو انتا کو دیر شا آوار کتا دا نما خوراک تیاری خوش جوش دا دے پارا خوش جوش تو دا دے اگر جوڑ کرے اخا وقت اس کا تخوک مری خراب مفق ہاں دا خراب مفق اچھا دا کہ دیر شاغاس بور شاغاس اوڑا پت زو کنو یہ اوڑا پت خراب مرک گوڑا خراب مرک اچھا دا محالو براوی کہ ہم پلٹ کرے رہا تو ہنا دے حفیر تین تو ہنا دے تین تو افیرہ دا دے افیرہ بلوڑے افیرہ دانکو ہلاری آوار کے رہا افیرہ دا براوی پاوالی تا خوراکا کو اچھا تو دا سانا اینو پھگنا چناک دا دے کنی رہا کم پسا امر بس شوقا کہ مچھٹ کنے رہا تھا لیکن مرک باز مزئی دا سا واللہ انہ دے مچھ کم جوڑ کے رہا مائی کو خکپ پسا مست بلو بس ارا ٹیم دا خولم نا ٹائم مسا دانا بلوڑ مسا دانا خوش جوشا کہ رہا مستن وقتا یاد کے رہا لیکن دا سا ارا مائی نسک نسک نام تا نا وہ خینانی آواز اچھا دا سا جوڑ مسینا یاد دا سا دا تیاری دا سا اتینا چمچس نم ٹیسٹ کبوتا کہ نمیں عمل لگ گئے کدا واہ بھائی واہ تو دا سا دا ننا براوی خوراک تیار مسینا بالکل تیارے اور دا سا کنین کن تیارے تو کنین ہرین تک امرے انت پنے تو گودی دانا بنفیس دانا شردو تو براوی شردو ہم پارا تا برائی اور خوش جوش ہم پارا تا کنین ہرین تا امرے ماشاءاللہ باز زبردست باز ٹیسٹی باز زیبدار تو یہ حیران اٹھ کے انت کی ننا برائی مخلوق تینا خوراکاتی گیرام کرنے دا سانا اینو پگنا بازار یا خوراکاتی کنیک تو باید ایک نن واللہ تینا متکنا خوراکاتی کام جوڑ کے کنین تینا چناتی ہیلتین دافتے ٹی صحت مرے دافتے ٹی توانائی مرے اور بھلا ہی تینا ثقافتے تینا کلچرے تینا خوراکاتی واللہ زندگین باز زبردست اور انشاءاللہ کنی یقین ایک نمم دا پروگرامی خنورے خوش مرورے اور تینا اراٹی دہنو خوراک جوڑ کرورے کنورے